وشكرا سيد الرئيس. شكرا الوزير. الكلمة لسي إبراهيم، سي صالح. شكرا سيد الرئيس، سيد الوزير، زملائي الكرام، من خلال هذا الرد نتوجه إلى الشعب الجزائري برمته وإلى السلطة بكل ألوانها، من les généraux ومن رئيس الجمهورية إلى الوزراء، ونقول لكم: qu'est-ce que vous attendez؟ لأن قلتم النتائج تاع الأحداث هي برك اعتداء على ماسينيسا في تيزي وزو وفي أميزور. لا، لا، البومبا il a été placé depuis assez longtemps. Il faut le dire. Qu'est-ce que vous attendez lorsque المسؤول الأول للبلاد يروح لتيزي وزو، il vient dire: je viens crever votre ballon de baudruche. Et Tamazight ne sera jamais, jamais, jamais. إذا الشعب يوما أراد الحياة فلا بد أن يستجيب القدر، ولا بد للقيد أن ينجلي، ولا بد للقيد أن ينكسر، لليل أن ينجلي والليل أن ينكسر. خلاص، يزينا الحقرة. الشباب الجزائري ضايع، يضاع. الحقرة multiforme، multicolore، d lbaṭel aberkan. ماذا تريدون من الشباب والشارع المهمش؟ رغم ذلك نسمع منكم في كل مرة يكون طلب شرعي تكلموا تقولوا فيه أعداء الداخل والخارج. ما كاش أعداء الداخل والخارج. الجزائريون راهم واعيون. ما كاش أعداء الداخل والخارج. الأعداء هم اللي رفضوا البسمة للجزائر. الأعداء الملايين اللي جاوا من منطقة القبائل هم فعلا ملايين، كما تقولوا 50000 ولا 60000. Oui, c'est vrai, 50000 ولا 60000 véhicules تاع camions و les bus. وعلاه تغطيو الشمس بالغربال؟ Je trouve irresponsable et gravissime les propos d'un soi-disant responsable qui a déclaré qu'Alger a été sauvé grâce aux Algérois. Ceci est un appel à la division du peuple algérien. C'est un appel à la guerre civile. Non, monsieur le ministre, les 2 millions de marcheurs sont venus les mains vides et sont repartis dans le calme total chez eux sans saccager aucune ville sur le retour. السادة أصحاب السلطة، الناس اللي خربوا البلاد في السبعينات والثمانينات، اللي خرجوا من الطاقة راهم يعودوا اليوم من الأبواب المفتوحة. الناس اللي هلكوا البلاد وتسببوا بوحدة أكتوبر 88. C'est une insulte au peuple. C'est une insulte au peuple. Nous n'acceptons aucune leçon de patriotisme et de nationalisme. La preuve, c'est le BAK. لما الناس في تيزي وزو قلت لهم نعطيكم une seule session، واش قال لكم الشباب؟ Non, deux sessions pour toute l'Algérie. Voilà le patriotisme et le nationalisme. Monsieur le pouvoir, je dis bien monsieur le pouvoir, nous sommes contre toute forme de violence, mais la plus grande forme de violence, c'est le mépris du peuple, c'est le déni identitaire et linguistique, c'est la حقرة dans toutes ses formes. L'insulte et la provocation viennent du pouvoir répressif. الشعب راه يموت برصاصات والمسؤولين نتاعنا يتجولوا ويحوسوا. Vous cherchez le pourrissement ou est-ce la lutte des clans؟ نحذركم أن المسألة جد خطيرة. نحذركم أن المسألة جد خطيرة. واللي دارها بيدو يفكها بسنانو. Ce n'est pas une menace, mais l'heure est très grave. السيد الوزير، كيفاش تقولوا أنه c'est la légitime défense؟ Je suis, vous tombez très bien, je suis un grand pénaliste. Je suis avocat, 11 ans d'exercice, et je suis enseignant de droit pénal. L'article 39 et 40, je le connais assez par cœur. وهو شرط الدفاع الشرعي. تقولوا شرط الدفاع الشرعي. شرط الدفاع الشرعي يستلزم شرطين أساسيين. نديروا درك une leçon في ال droit. حق اللزوم وحق التناسب. حق التناسب يعني اللي جا بيدو فارغة يلزم تردو بيد فارغة. ماشي اللي جا بيدو فارغة تردو برصاصات. هذا هو حق التناسب. S'il faut faire un cours de droit pénal. اسمعني. طيب، اعطينا نص دقيقة، معليش. يا سي محمد. خير إن شاء الله. تفضل سيدي إبراهيم. شكرا سيد الرئيس. فقط لم أخبر بالدقائق التي كنت أنا عندي فيها حق رد، وإلا لا، لأن النظام الداخلي راه يقول المكتب هو اللي ياخذه، ولكن المكتب مازال ما قالش. تعليمات سي. شكرا سيد الرئيس. سيد الرئيس، le communiqué du ministère de l'Intérieur qui avait dit que ce n'était pas un lycéen, le communiqué de la gendarmerie qui avait dit que c'est un voyou. كل هذا الشيء هو اللي شعل النار. أنا يا سيد الرئيس، في البلاد الأخرين والله الناس داروا حوايج أقل من هذا بكثير. وشفنا des ministres démissionnés, des gouvernements tombés. ولكن غير احنا في البلاد نتاعنا مسمار جحا، منهم وإليهم. سيد الرئيس، نقول messieurs، نداء أخير، نداء أخير بكل تعقل وهدوء، بكل روح أخوية، قبل ما يكون trop tard. يا ناس، يا ناس فيقوا. Messieurs du pouvoir, vous avez trop gouverné. Vous avez réussi l'échec. Vous voulez une alternative ? L'alternative, le régime doit partir. L'Algérie mérite mieux. تحيا الجزائر حرة وديمقراطية. الله يرحم الشهداء، شهداء ثورة التحرير وشهداء الديمقراطية، بداية من قرماح ماسينيسا، وبالآخر واحد دفناه البارح بأقمون بني دوالة، بشا ماسينيسا. Y en a marre, y en a marre كما يقولوا المتظاهرين، y en a marre de ce pouvoir. كلمة السيد الوزير.